أنا معك بريباراتور مونطال، بالك نقدر نقول لك هي الحاجة الأساسية في الألعاب، كونوا جاهزين مونطال. ان شاء الله بالتوفيق. كل يوم جانا سعادة السفير في زيارة تشجيعية، نشكره ونتمنى وان شاء الله الشعب الجزائري كامل يدعمنا ويقف معنا. ان شاء الله كاع اللي رانا هنايا اون فيغ واش نقدروا اي بلوس باش نشرفوا الراية الوطنية ان شاء الله. كان فرصه لي مع سيد رئيس الوفد نحضروا مع بعضنا مع الرياضيين، ولاحظ حاجه والله يبارك، الروح الجزائري موجود، كل الرياضيين حضروا نفوسهم باش يشرفوا بلادنا، ونتمنوا كل خير للرياضيين تاعنا. هدفنا واحد ووحيد هنا، وهو تشريف الراية الوطنية والسماع قسما في سماء باريس. نتمنى التوفيق لأبطالنا، ونحن هنا لتوفير كل ذلك. Au niveau des préparations, tout se passe bien. On est arrivé au village il y a quelques jours. On se familiarise avec les entraînements dans la salle de compétition et on a hâte de commencer la compétition pour tout donner sur le terrain. Inch'Allah, je vais faire le maximum pour avoir la meilleure place, pour faire un résultat historique pour le Jazair. On va faire le maximum pour les athlètes. Je vais vous répéter ce que mes enfants m'ont dit de vous dire. On vous aime. On garde vous le Jazair, il est Yeah!